أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، رەئد سۈرىسى 6-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت منذر ولكل قوم هاد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار. عالم الغيب والشهادة الكبير المتعال. سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وإذا أراد الله بقوم سوءا، وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال. هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال. ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء وهم يجادلون في الله وهو شديد المحال. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇلار سەندىن ئاللاھنىڭ ئېھسانىدىن ئىلگىرى ئازابنىڭ چاپسانراق چۈشۈشىنى تەلەپ قىلىدۇ. ئۇلاردىن بۇرۇن ئاللاھنىڭ ئازابىغا دۇچار بولغان ئۈممەتلەر ئۆتكەن. ئىنسانلار زۇلۇم قىلسىمۇ، پەرۋەردىگارىڭ ھەقىقەتەن ئۇلارنى مەغپىرەت قىلىدۇ. پەرۋەردىگارىڭ گۇناھلارغا چۆمۈپ تۆۋبە قىلمىغانلارنى شەك-شۈبھىسىز قاتتىق جازالايدۇ. كۇپپارلار نېمىشقا ئۇنىڭغا پەرۋەردىگارى تەرىپىدىن بىرەر مۆجىزە نازىل بولمىدى دېيىشىدۇ. سەن پەقەت بىر ئاگاھلاندۇرغۇچى، ھەر قەۋمنىڭ بىر ھىدايەت قىلغۇچىسى، يەنى پەيغەمبىرى بولىدۇ. مۆجىزىلەرگە كەلسەك، ئۇ ئاللاھنىڭ ئىلكىدىكى ئىش. ھەر بىر ھامىلىدار ئايالنىڭ قورسىقىدىكىنى ئاللاھ بىلىدۇ. يەنى ئوغۇلمۇ، قىزمۇ، بىرمۇ، كۆپمۇ، چوڭمۇ، كىچىكمۇ، چىرايلىقمۇ، سەتمۇ، بەختلىكمۇ، بەختسىزمۇ، ئۆمرى ئۇزۇنمۇ، قىسقىمۇ، ھەممىسىنى ئاللاھ بىلىدۇ. بەچچىدانلارنىڭ كىچىكلەپ كەتكەنلىكىنى ياكى يوغىناپ كەتكەنلىكىنىمۇ، يەنى بالىنىڭ مۇددىتى توشماي تۇغۇلىدىغانلىقىنى ياكى مۇددىتى ئېشىپ كېتىپ تۇغۇلغانلىقىنى ئاللاھ بىلىدۇ. ئاللاھنىڭ دەرگاھىدا ھەممە نەرسە ئۆلچەملىكتۇر. ئاللاھ مەخپىي ۋە ئاشكارا ئىشلارنىڭ ھەممىسىنى بىلگۈچىدۇر. ھەممىدىن بۈيۈكتۇر. ھەممىدىن ئۈستۈندۇر. سىلەرنىڭ ئىچىڭلاردىن يوشۇرۇن سۆز قىلغان، ئاشكارا سۆز قىلغان، كېچىسى يوشۇرۇنغان، كۈندۈزى ئاشكارا يۈرگەنلەرنىڭ ھەممىسى ئاللاھ ئۈچۈن ئېيتقاندا ئوخشاشتۇر. يەنى ئاللاھ ھەممىنى بىلىپ تۇرىدۇ. ھەر بىر ئادەمنىڭ ئالدى-كەينىدە ئاللاھنىڭ ئەمرى بويىچە ئۇنى قوغدايدىغان نۆۋەتچى پەرىشتىلەر بار. ھەرقانداق بىر قەۋم ئۆزىنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، يەنى ئاللاھنىڭ بەرگەن نېمەتلىرىگە تۇزكورلۇق قىلىپ، گۇناھلارغا چۆممىگۈچە، ئاللاھ ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. يەنى ئاللاھ ئۇلارغا بەرگەن نېمەت، خاتىرجەملىك ۋە ئىززەت-ھۆرمەتنى ئېلىپ تاشلىمايدۇ. ئاللاھ بىرەر قەۋمنى ھالاك قىلماقچى ياكى ئازابلىماقچى بولسا، ئۇنىڭ قارشى تۇرغىلى بولمايدۇ. ئۇلارغا ئازابنى دەپئى قىلىدىغان ئاللاھتىن باشقا ئىگىمۇ بولمايدۇ. ئاللاھ چاقماقتىن قورقۇتۇش، يامغۇرغا ئۈمىد تۇغدۇرۇش ئۈچۈن سىلەرگە چاقماقنى كۆرسىتىدۇ. قۇدرىتى بىلەن قويۇق بۇلۇتلارنى پەيدا قىلىدۇ. گۈلدۈرماما ئاللاھنى مەدھىيەلەش بىلەن تەسبىھ ئېيتىدۇ. پەرىشتىلەرمۇ ئاللاھتىن قورقۇپ تەسبىھ ئېيتىدۇ. ئاللاھ چاقماق چۈشۈرۈپ، ئۇنىڭ بىلەن ئۆزى خالىغان ئادەمنى ھالاك قىلىدۇ. ئۇلار ئاللاھ توغرىسىدا دەتالاش قىلىشىدۇ. ئاللاھنىڭ تەدبىرى كۈچلۈكتۇر. خوش. ويستعجلونك بالسيئة قبل الحسنة ويستعجلك المكذبون بالعقوبة التي لم أعاجلهم بها قبل الإيمان الذي يرجى به الأمان والحسنات وقد مضت عقوبات المكذبين من قبلهم فكيف لا يعتبرون بهم وإن ربك أيها الرسول لذو مغفرة لذنوب من تاب من ذنوبه من الناس على ظلمهم يفتح لهم باب المغفرة ويدعوهم إليها وهم يظلمون أنفسهم بعصيانهم ربهم وإن ربك لشديد العقاب على من أصر على الكفر والضلال ومعصية الله. بۇ مۇكەززىبۇنلار، بۇ ھەقىقەتنى ئىنكار قىلىدىغان، ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىنى، بۇ قۇرئانى كەرىمنى ئىنكار قىلىدىغان، بۇ ئومۇمەن ھەقنى ئىنكار قىلغان، يالغانغا چىقىرغان بۇ ئەبلەخلەر قانداق قىلىدۇ؟ سەندىن بىر جازانى ئالدىرتىدۇ. ۋاي، بۇرۇنراق كەلسىكىنە، قېنى ئۇ جازاڭ؟ سەن قورقۇتقان جازانى قېنى بىر نوچى بولساڭ ۋاقتىدا كەلتۈرۈپ باقمامسەن؟ بىز بۇنى كۆرۈپ باقمامدۇق دېگەندەك، بۇ مۇكەززىبۇنلار جازانى ئالدىرتىدۇ. كى، ئۇلارغا ئۇ جازانى، ئۇلارنىڭ بىر ئىمان ئېيتىپ قېلىشىنى ئۈمىد قىلغانلىق جەھىتىدىن، مەن ئالدىراپ باقمىغان بىر جازاغا بۇلار ناھايىتى تاقىلداپ ئالدىراپ كېتىدۇ. ئۇلاردىن بىر ئامانلىق ۋە گۈزەللىكنى، خاتىرجەملىك ۋە ياخشىلىقنى ئۈمىد قىلغان بىر ئىمان ئېيتىپ قېلىشتىن بۇرۇن بۇلار، مەن بۇنى ئۈمىد قىلىمەن، ئامان ۋە ھەسەنات ئۈمىد قىلىمەن. ئەمما بۇلارچۇ، بۇ ئىمان ئېيتىشتىن بۇرۇن ئىمان ئېيتماي، بۇلار بۇ جازاغا ناھايىتى تاقىلداپ، قېنى ئەكىپ باقمامسە، كەلتۈرۈپ باقمامسە، قېنى ئۇ سېنىڭكى ئازابىڭ، جازايىڭ دېگەندەك، مۇنداق تاقا-تۇقا جۈيلەيدۇ بۇلار. ۋە مۇندىن بۇرۇنمۇ بۇ خىل يالغانچى، بۇ مۇكەززىبىنلارنىڭ جازاسىمۇ مۇندىن بۇرۇن ئىلگەركى ئۈممەت، ئىلگەركى نېمىگىچۇ پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتىگە ھەم ئۆتكەن. قانداقمۇ ئۇلار ئۇ ئىلگەركىلەردىن بىر دەرس ئالماي تۇرالايدۇ؟ قانداقمۇ ئۇلار ئۇلاردىن ئىبرەت ئالمايدۇ؟ نېمىشقا ئىبرەت ئالمايدۇ ئۇلاردىن؟ نېمە كام؟ نېمە توسانچى بولۇپ قالدى ئۇلارغا؟ چوقۇم سېنىڭ پەرۋەردىگارىڭ، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەلبەتتە ئۆزىنىڭ گۇناھىدىن، ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان، ئىنسانلارنىڭ ئىچىدىن بولغان، مەسىلەن، ئۆز گۇناھىدىنچۇ تەۋبە قىلغان ئادەمنىڭ گۇناھىنى ئەلبەتتە مەغپىرەت قىلغۇچى. ئۆزىنىڭ زۇلۇم قىلىپ قالغىنىغا قارىتا بىلىپ بىلمەستىن، ئۇقۇپ ئۇقماستىن زۇلۇم قىلىپ قالغىنىغا قارىتا ئىنسانلاردىن، ئىنسانلارنىڭكى گۇناھىنىچۇ ھەقىقىي رەۋىشتە تەۋبە قىلغانلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغۇچىدۇر، بوپتۇ قىلىۋاتقۇچىدۇر. ئۇ رەببىڭ بولسا، ئۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن تەۋبە قىلغانلارغا مەغپىرەتنىڭ ئىشىكىنى ئاچىدۇ. ئۇلارنى ئۇ مەغپىرەتكە چاقىرىدۇ. ئۇلار، ئۇ ئىنسانلار ئۆز-ئۆزىگە، ئۆز پەرۋەردىگارىغا قارشى چىقىش بىلەن، ئاسىيلىق قىلىش بىلەن ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلدى بۇلار. چوقۇم پەرۋەردىگارىڭ بولسا بۇ كۇپۇر دالالەت ئۈستىدە، ئاللاھقا ئاسىي قىلىش ئۈستىدە چىڭ تۇرۇۋالغان، بوشاشمىغان، تەرسالىق، تەتۈرلۈك قىلىپ چىڭ تۇرۇۋالغان مۇشۇلارنىڭ ئۈستىگە ئەڭ قاتتىق ئازاب، شىددەتلىك ئازاب شۇلارغا بولىدۇ. ويقول كفار مكة هلا جاءتهم معجزة محسوسة كعصا موسى وناقة صالح وليس ذلك بيدك أيها الرسول فما أنت إلا مبلغ لهم ومخوف من بأس الله ولكل أمة رسول يرشدهم إلى الله تعالى. مەككە كۇپپارلىرى شۇنداق دەيدىكى، ئۇنىڭغا بىر ئاشكارا مۇسا ئىسانىڭكى ھاسىلىرىدەك، نېمىدەك، بىر ئاشكارا، بىر ھېسسىي بىر مۆجىزە كەلسە بولماسمۇ، نېمىشقا كەلمىدى بۇنىڭغا؟ مۇسانىڭ ھاسىسىغا ئوخشاش ۋە سالىھنىڭ تۆگىسىگە ئوخشاش، بۇنىڭغىمۇ نېمە دەپ ئاشكارا نېمە كەلمىدى؟ بىر مۆجىزە كەلمىدى. پەيغەمبەر دېگەن بولسا، پەيغەمبەرلىك ئىددىئاسىنى قىلغان بولسا، مەن پەيغەمبەر دېگەن ئادەم بولسا، بۇنىڭغا ئاشكارا مۇنداق بىر مۆجىزە كەلتۈرسە بولمامدۇ؟ ئانىڭدىن كېيىن مۇسۇلمان بولاتتۇق، بولمىسا مۇسۇلمان بولمايمىز. بۇنىڭغا ئەگەشمەيمىز. بۇنىڭ چاقىرىقىچۇ ماسلاشمايمىز دېگەندەك، بۇ مەككە كۇپپارلىرى بۇنىڭغا ئوخشاش تەتۈر سەپتە بولدى. ئەمەس، ئۇ مۆجىزە مەسىلىسى سېنىڭ قولۇڭدا ئەمەس، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. سەن پەقەتلا ئۇلارغا مەن تەرەپتىن يۈكلەنگەن ۋەزىپە ۋە شەرىئەتنى يەتكۈزگۈچى بەس. ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇتقۇچىسەن بەس. ۋەزىپەڭ بۇ. ئۇنىڭدىن باشقىسىلا بۇنىڭغا كەلمىسە، ئۇنىڭ ئەدىپىنى مەن ئوبدان بېرىمەن. سېنىڭ ۋەزىپەڭ پەقەتلا تەبلىغ، مەن تەرەپتىن بولغان نازىل قىلىنغان پەيغەمبەرلىك ۋەزىپىنى يەتكۈزۈپ قويۇش، ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇتۇپ قويۇش بەس. ۋە ھەر قانداق بىر مىللەت ئۈچۈن، ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈنچۇ ئۇلارنى ئاللاھ تائالا تەرىپىگە يېتەكلەپ قويىدىغان بىر پەيغەمبەر بار. ھېچ پەيغەمبەر خالىي بولغان يوق. الله تعالى يعلم ما تحمل كل أنثى في بطنها، أذكر هو أم أنثى، وشقي هو أم سعيد، ويعلم ما تنقصه الأرحام فيسقط أو يولد قبل تسعة أشهر، وما يزيد حمله عليها، وكل شيء مقدر عند الله بمقدار من النقصان أو الزيادة لا يتجاوزه. ئاللا ئەززە ۋە جەل ھەر قانداق چىشى جىنسىيەتلىكلەر ئۆزىنىڭ بەچچىدانىدا، ئۆزىنىڭ رەھمىسىدىچۇ، ئۆز قوينىغا ئالغان، ئىچىگە ئالغان نەرسىنى، يەنى تۆرەلمىنىڭ ئۆزىنى ئاللاھلا بىلىدۇ بەس. باشقىلارنىڭ ھەددى ئەمەس، باشقىلار بىلمەيدۇ. ئەركەكمۇ قىزمۇ؟ ئۇ تۆرىلىپ بولغاندىن كېيىن، مۇنداق شەكىل ھالىتى پۈتۈپ بولغاندىن كېيىن، ئۇنى نورمال ئادەم بىلىدۇ. ھازىر ئۇنى ھازىر، ۋاي، مانا ھازىر كومپيۇتېر بىلەن تەكشۈرۈش ئارقىلىق، لازېر نۇر بىلەن بۇلار بىر نەرسە بىلەن تەكشۈرۈش ئارقىلىق بىلىدىكەن، ئۇ ئۇنداق دەپ ئەمەس. ۋاي، ئىسپېرما ھالەتتە رەھىمنىڭ ئىچىدىكىنى. ئۇ شەكىل بولغاندىن كېيىن ئۇنى، بۇ ئادەم سەۋقى كىرىپ بولغاندا ئۇنى ھەممە ئادەم بىلىدۇ. ئازراق بىر خىبرىتى بار، نورمال بىر نېمە، ھېلىقى، ئاشۇنىڭغا مەسئۇل، ئاشۇنىڭغا تەجرىبىسى بار ئاياللار بىلىپ قالىدۇ ئۇنى. ئەمما ئۇنىڭ ئوغۇلمۇ قىزمۇ، ئىسپېرما ھالەتتە، مەسىلەن، ئۇ بەختلىكمۇ ياكى بەختسىز شورپاشانىمۇ؟ ئۇنىڭ ئۆمرى قەيەردىن قەيەرگە، قەيەردە ياشايدۇ، قانچە ياشايدۇ؟ ئۇنى كىم بىلىدۇ؟ ئۇنى پەقەت ئاللا بىلىدۇ. ۋە يەنە بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ رەھمىچۇ، ما تەنقۇسۇل ئەرھام، رەھمى كېمەيگەن. يەنى ئۇنىڭ دېگەنلىكى، پەيەسقۇتۇ، يەنى ئۇ، ئۇنى بىلىدۇكى، ئۇ بالىنىڭ چۈشۈپ كېتىدىغانلىقىنى. ياكى ئۆز مۇددىتى كېلىشتىن بۇرۇن ساق-ساغلام تۇغۇلالماي چۈشۈپ كېتىدىغانلىقى. ياكى 9 ئاي نورمال ئاياللارنىڭ ھامىلە مۇددىتىدىن بۇرۇن تۇغۇلۇپ قالىدىغانلىقىنى. بۇ ۋاقىتتا رەھمى ئازراق تۇغۇلۇپ چۈشۈپ كەتكەندىن كېيىن قورۇلۇپ ئۆز ئەسلىگە كېلىدۇ-دە، مەسىلەن، كېمىيىشكە باشلايدۇ. شۇ ما تەنقۇسۇل ئەرھام دېگەن شۇ رەھمىلەر ئازراق كېمىيىشكە باشلايدىغان، كېمىيىدىغانلىقىنى ئۇنى بىلىدۇ ئاللا. قاچان تۇغۇلىدۇ؟ مۇددەتتىن بۇرۇنمۇ يا مۇددەتتىن كېيىنمۇ دېگەندەك. ۋە ئۇ رەھمىنىڭچۇ، ئۇ ھېلىقى ۋە بىر نەرسىنىڭكى زىيادە بولىدۇ، ئۇ نەرسىنى ھەملە قىلىش ئۇ رەھمىگە. يەنى رەھمى ئۇنى ھېلىقى ھەملىسى بۇ 9 ئايدىن كېيىن تۇغۇلغان. بەزى بوۋاقلار بار، تۆرەلمىلەر 9 ئايدىن بۇرۇن، نېمە، كېيىن تۇغۇلۇپ قالىدىغان، ئۇنداق ئىشلار يەنە مەۋجۇتكەن. ئۆز نورمال ئادىتىدىن مەلۇم ۋاقىت كېيىن تۇغۇلۇپ قالىدىغان. بۇنىمۇ ئاللا ئۆزى بىلىدۇ. كەم زىيادە بولىدىغان بۇ ئەھۋالنى ئاللا بىلىدۇ. ھەر قانداق نەرسە ئۆلچەملىكتۇر ئاللانىڭ ھۇزۇرىدا. كەم زىيادەدىن ئىبارەت بۇ ئۆلچەم بىلەن ئۆلچەملىك. ھەرگىز بۇ نەرسىچۇ ئۇ ئاللا بەلگىلەپ قويغان بۇ مىقداردىن، بۇ ئۆلچەم بىرلىكىدىن ئېشىپ كېتەلمەيدۇ. شۇنىڭ ئىچىدە ھەرىكەت قىلىدۇ بەس. الله عالم بما خفي عن الأبصار وبما هو مشاهد الكبير في ذاته وأسمائه وصفاته المتعالي على جميع خلقه بذاته وقدرته وقهره. ئاللا بىزنىڭ كۆزلىرىمىزدىن مەخپىي بولغان نەرسىنى، بىز بىلەلمەي قالغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ، بىز كۆرەلمەي قالغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ ئاللا بىلگۈچىدۇر. ۋە كۆرۈلگەن نەرسىنى، بىز كۆرەلىگەن ۋە كۆرەلمىگەن ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى ئاللا بىلگۈچىدۇر. ئاللا ئەڭ چوڭدۇر. ئۆزىنىڭ زات سۈپەتلىرىدە، ئىسىملىرىدا ئەڭ چوڭ زاتتۇر. ئەڭ ئۈستۈندۇر. مەخلۇقاتلىرىنىڭ ھەممىسىدىن ئۈستۈن. ھەتتا ئەرشىنىڭ ئۈستىدە. ئەرشىدىن ئۈستۈن. مەسىلەن، ئەرشى مەخلۇقاتلارنىڭ ئەڭ چوڭى دەيمىز. يەر شارى، ئاي شارى، ئۇ شارى، بۇ شاردىن نەچچە ھەسسە چوڭ ئەرشى. ئۇندىن قېلىپ قالسا كۇرسى، مەسىلەن، ئەرشىگە نىسبەتەن كۇرسى بىراز كىچىكرەك بولغان بولىدۇ. دېمەك، ئاللا ھەتتا ئۇنىڭدىنمۇ ئۈستۈن زاتتۇر. ئۆز زاتى بىلەن، ئۆز قۇدرىتى ۋە ئۆزىنىڭ قەھرى بىلەن. يستوي في علمه تعالى من أخفى القول منكم ومن جهر به، ويستوي عنده من استتر بأعماله في ظلمة الليل ومن جهر بها في وضح النهار. ئاللانىڭ ئىلمىسىدە بۇ سىلەرنىڭ ئىچىڭلاردىن گەپ-سۆزنى مەيلى پىچىرلاپ مەخپىي قىلغان ئادەمنىڭ گېپىمۇ ئوخشاش. ۋە ئۇ گېپىنى ئاشكارا قىلغان ئادەممۇ ئوخشاش. ئاللانىڭ ھۇزۇرىدا ھەممە نەرسە ئاللادىن خەۋەردار. مەيلى بىر ئادەم ئاشكارا دېسۇن، مەيلى مەخپىي دېسۇن، ھەممىسى ئاللانىڭ ئىلمىي ئىھاتىنىڭ ئىچىگە كىرىپ تۇرىدۇ. ئاللانىڭ ئىلمىدا بۇ ئورتاق. يەنى باراۋەر بولدى ئاللانىڭ ھۇزۇرىدا، مەيلى ئۇ گەپ-سۆزى، ئۇمۇ شۇنداق. ھەتتا ئۆزىنىڭ قىلمىش ھەرىكىتىنى پەردىلىۋالغان ئادەمنىڭ قىلمىش ھەرىكىتى ھەم ئوخشاش. كېچىنىڭ قاراڭغۇسىدا بىر كىم كۆرمىسۇن دەپ، ئوغرى يالغان، ۋەلئىيازۇبىللا، ۋە باشقا ناشايان، قەبىھ، مانىڭغا ئوخشاش شەرىئەت ئىسلامى ئىنكار قىلىدىغان، بۇنىڭغا ئوخشاش ئىشلار بىلەن مەشغۇل بولىدىغان بۇنداق ئادەملەرنىڭكى كېچىنىڭ پەردىسىنىڭ ئارقىسىغا كىرىپ تۇرۇپ، قاراڭغۇلۇقنىڭ ئارقىسىغا كىرىپ تۇرۇپ، مۇنداق بىزنى كۆرمەيدىغۇ دەپ مۇشۇ تونۇش بىلەن قىلغان ئادەمنىڭ بۇ خىل ئەمەلىي ھەرىكىتىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ ئايان ۋە باياندۇر. ۋە ئۇ كېچىدە يەنە ئۇ ئەمەللەردىنچۇ كۈپكۈندۈزدە، كۈندۈزنىڭكى يورۇقلۇقىدا ئاپئاشكارا، جاھار ۋە ناھاردا، مۇشۇنى قىلغان ئادەمنىڭمۇ ئەمىلى ئاللا تائالاغا نىسبەتەن ئاللانىڭ ھۇزۇرىدا. بۇمۇ ئېنىق ئوخشاش. ئاشكارا قىلسۇن، مەخپىي قىلسۇن، بەرىبىر ئاللانىڭ ھۇزۇرىدا. ئاللانىڭ كامېراسىغا كىرىپ تۇرىدۇ بۇ، چۈشۈپ تۇرىدۇ. ھەرگىز ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئۇنىڭ ھېسابىنى بەرمەي قۇتۇلالمايدۇ. لله تعالى ملائكة يتعاقبون على الإنسان من بين يديه ومن خلفه، يحفظونه بأمر الله، ويحصون ما يصدر عنه من خير أو شر. إن الله سبحانه وتعالى لا يغير نعمة أنعمها على قوم إلا إذا غيروا ما أمرهم به فعصوه. وإذا أراد الله بجماعة بلاء فلا مفر منه، وليس لهم من دون الله من وال يتولى أمورهم، فيجلب لهم المحبوب ويدفع عنهم المكروه. ئاللا تائالا ئۈچۈن پەرىشتىلەر بار، نۇرغۇن پەرىشتىلەر باركى، ئىنسانلارنىڭ ئۈستىدىچۇ يەتەئاقەبۇن، بۇلار نۆۋەتلىشىپ تۇرىدۇ. كېچىلىك پەرىشتىلەر، كۈندۈزلۈك پەرىشتىلەر دېگەندەك. مەسىلەن، كېچىلىك پەرىشتىلەر ئەسىر ۋاقتى، بۇلار كۈندۈزلۈك ۋەزىپىسى تۈگىگەن بولسا، بۇ كۆككە كۆتۈرۈلۈپ، ئاللانىڭ ھۇزۇرىغا بولغان بولسا، ئۇ ۋاقىتتا كۈندۈزلۈك پەرىشتىلەرنىڭ ۋاقتى ئەسىر ۋاقتى بىلەن تۈگەپ، بۇ كۆككە كۆتۈرۈلگەن بولسا، ئايرىلغان بولسا، بۇنى كېچىلىك پەرىشتىلەرنىڭكى ئەسىر ۋاقتى چۈشىدىغانلىقى تا بانداتقا قەدەر. بانداتتىن كېيىن كۈندۈزنىڭ كېچىلىك پەرىشتىلەر ئولىشىپ كېتىپ، كۈندۈزنىڭ پەرىشتىلەرلىرى بۇ چۈشىدىغانلىقى. مۇشۇنىڭغا ئوخشاش ئاللا تائالا ئۈچۈنچۇ نۇرغۇن پەرىشتىلەر بار، مالايىكىلەر باركى، بۇلار ئىنسانلارغا نۆۋەتلىشىپ، بۇلارغا كۆزەتكۈچىلىك قىلىدۇ. ئىنسانلارنىڭ ئالدى كەينىدە جىن ئالۋاستىلارنىڭ ۋە باشقا ئۇلارنىڭكىچۇ شەيتانلارنىڭ ۋە باشقا ئىنسانىي شەيتانلارنىڭ ھەر خىل شەررى زەررىدىن ئۇنى مۇھاپىزەت قىلىپ ئاسراش ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتىپ قويغان مۇشۇنىڭ بىر كۆزەتكۈچى ئۇسۇلى بار. بۇنى مۇھاپىزەت قىلغان كاناۋايلار بار. ئۇلار، ئۇ مالايىكىلەر بۇ ئىنسانلارنى ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئاسراپ تۇرىدۇ. ھەرگىز ئۆزى بىلەن ئەمەس، خالىغان بويىچە ئەمەس. ئاللا مۇشۇنى قىل دەيدۇ، بۇيرۇق بىلەن، بۇلار قىمىرلىماي، شۇ بەلگىلەنگەن مۇددەت سائەت ئىچىدە كۆزەتكۈچىلىك قىلىدۇ ئىنسانلارنىڭ ئالدى كەينىدە، بۇنى پۈتۈن ئاسراپ مۇھاپىزەت قىلىپ تۇرىدۇ. ويحصون ما يصدر عنه من خير أو شر. بۇ پەرىشتىلەر بولسا ئىنسانلاردىن ياخشىلىقتىن بولسۇن ياكى يامانلىقتىن بولسۇن، بۇنىڭدىن يۈز بەرگەن ھەر قانداق قىلمىش، ھەر قانداق سۆز، ھەرىكەت، ھەر قاندىقىنىچۇ سان سىپىرلىرىنى ئېلىپ تۇرىدۇ. ويحصون ما يصدر منه من خير أو شر. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر مىللەتكە ئاتا قىلغان ئۆزىنىڭ نېمىتىنى، شۇنداق ھۇزۇرلۇق، خاتىرجەم، بەھۇزۇر بولغان نېمىتىنى بۇزۇۋەتمەيدۇ، ئۆزگەرتمەيدۇ. لېكىنلام ئاش نېمەت، ئاللا ئاش قەۋمىنى ئېنىڭغا بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىنى ئۆزگەرتىپ، ئۇلار ئاللاغا قارشى چىقىپ، ئاسىيلىق قىلغان چاغدىن كېيىن بۇزىدۇ. دېمەك، ئۆزىنىڭ ئېشىغا ئۆزى توپ چاچقاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئانىڭدىن كېيىن بۇنى ئۆزگەرتىدۇ. ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى بۇزسا، ئۆزىنىڭ پايدىسىنى ئۆزى كۆز ئالدىغا ئەكېلىپ، كاللىغا ئېلىپ، تەئەققۇل، تەپەككۇر قىلالمىسا، ئۇنىڭ لايىقىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەرگەن بۇ نېمەتنىڭ بەدىلى شۈكۈر قىلالمىغاندىن كېيىن، بۇنىڭ ئەكسى كۇپرانلىق قىلغاندىن كېيىن، ئاللا ئاندىن كېيىن بۇ نېمەتنى كۆتۈرۈۋاتىدۇ. بۇنىڭ ئاستىن ئۈستۈن قىلىپ، بۇنىڭدىن بۇ نېمەتنى ئايرىپ، ئۇ نېمەتنىڭ ئوبدان ۋابالىنى تېتىتىپ قويىدۇ. دېمەك، بۇنىڭغا ئىنسان ئۆزى سەۋەبلىك. قاچان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر توپلۇم، بىر جامائەت، بىر خەلق، بىر دۆلەتكە بىر بالايى مۇسىبەتنى، بىر ئاپەتنى بەرسە، ياكى شۇنداق بىر ئاپەتنى، ياكى ئۈستىگە بىر زالىم كۈچنى ھۆكۈمرانلىق قىلىشنى مەقسەت قىلسا، بۇنىڭدىن قېچىپ قۇتۇلىدىغان ھېچ بىر چارە، ئامال يوق. تارتماي ئامال يوق، ئاللانىڭ جازاسى بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ئىچكى ئىشلىرىغا ئىگە بولىدىغان ھېچقانداق ئاللاھتىن باشقا بىرەر ۋالىي يوق. ۋەلا ئىگە، ھىمايىچى، ۋەلا ئۇنىڭ ئۈچۈن بىر كۈچ يوق ئۇنى ھىمايە قىلىدىغان. تا ئاللا بۇ ئېغىرچىلىقنى، بۇ كۈلپەتنى، بۇ قاقشاتقۇچ ئەلەملىك كۈنلەرنى ئۆز پەزلى كەرىمى بىلەن كۆتۈرۈۋاتماي، باشقا ھېچقانداق بىر كۈچ ئۇنىڭغا ئارتۇرالمايدۇ، ئۇنى كۆتۈرۈۋېتەلمەيدۇ. پەقەت ئاللا ئۆزى مۇشۇنىڭغىلا ئىگە. ئاللا ئۆزىگە، ئۆزىچە ئىگە بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ كۈچ ئۇلارغا سۆيۈملۈك نەرسىنى تارتىپ، ئۆز كۆڭلىگە لايىق، كۆڭلىگە ياقىدىغان، ئىشتىھا قىلىدىغان، ئارزۇ قىلغان نەرسىنى ئەكېلىدىغان، ئۇلاردىن يېقىمسىز، سۆيمەيدىغان، ياقتۇرمايدىغان، يىرگىنىدىغان مانداق نەرسىنىچۇ مۇداپىئە قىلىپ تۇرىدىغان ئىشلارغا ئىگە بولىدىغان ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر ۋالىي، بىر ئىگە، بىر كۈچ يوق. هو الذي يريكم من آياته البرق وهو النور اللامع من خلال السحاب فتخافون أن تنزل عليكم منه الصواعق المحرقة وتطمعون أن ينزل معه المطر. وبقدرته سبحانه يوجد السحاب المحمل بالماء الكثير لمنافعكم. ئۇ ئاللا سىلەرگە ئۆزلىرىنىڭ ئايەتلىرىنىڭ قاتارىدىن چاقماقنى كۆرسىتىدۇ. بەرق. ئۇ بولسا يۇلتۇزلار، بۇلۇتلارنىڭ ئارىسىدىن يالت-يۇلت قىلىپ پارقىراپ تۇرغان بىر نۇر. سىلەر ئۇنىڭدىنچۇ بىر چاقماقنىڭكى، بىر چېقىلغۇنىڭكى، ساۋائىق چېقىلغۇ، بەرق چاقماق، ساۋائىق چېقىلغۇ. سىلەر ئۈستۈڭلارغا بىر چېقىلغۇنىڭكى، چېقىلغاننىڭ چۈشۈپ كېتىشىدىن قورقىسىلەر. كى بۇ چېقىلغۇ كۆيدۈرىدۇ. بەرق نۇر ئاتا قىلىدۇ، ساۋائىقچۇ كۆيدۈرۈپ تاشلايدۇ. تەمە قىلىسىلەر سىلەر، بۇ بەرق بىلەنچۇ بىر يامغۇرنىڭكى، ئاللاھنىڭ رەھمىتى ئىلاھىينىڭ چۈشۈشىنى، بۇ ئوت-چۆپلىرىمىز قۇرۇپ كەتتى، زەپ-زىرائەتلىرىمىز قۇرۇپ كەتتى، بىر يامغۇر ياغقان بولسىكىن، ناھايىتى بەك قۇرۇقچىلىق بولۇپ كەتتى دەپ، بۇنىڭدىن ئەنسىرەپ بىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتى ئىلاھىيدىن سىلەر بۇ چاقماقنىڭ ئۆزىدىنچۇ بىر يامغۇرنىڭ چۈشۈشىنى تەمە قىلىسىلەر. شۇنىڭ ئارىلىقىدىن، شۇنىڭ ئارىسىدىن، بۇ مۇنداق نېمە بولىدۇ؟ بۇ ساۋائىق، بۇ چېقىلغۇ مۇنداق چۈشۈشتىن قورقىسىلەر. چېقىلغۇنىڭ چۈشۈشىدىن قورقىسىلەر، يامغۇرنىڭ چۈشۈشىنى ئۈمىد قىلىسىلەر. دېمەك، بۇ بەرق، بۇ رەئدنىڭ ئۆزىدىن ھەم ساۋائىق، ھەم سۇ بار دېگەن گەپتە. مۇشۇ چېقىلغا نېمىدىن، چاقماقنىڭ ئۆزىدىن. بۇ بىر نەرسىدە، بىر قاچىدا ھەم ئوت، ھەم سۇ، مۇنداق جەمئىي كەلگەندەك بىر ئىش بۇ. ھەم چېقىلغان، ھەم سۇ. چېقىلغان نېمە؟ بۇ كۆيدۈرىدىغان ئوت. ساۋائىق دېگەن. بۇ يەنى چۈشكەن پەت كۆيدۈرۈپ، ئاتوم بومبىسى چۈشكەندەكلا ۋەيران قىلىۋاتقان كۆردۇق، مەسىلەن، نۇرغۇن نېمىلەردە، ھازىرقى يۇتيۇب، ئۇ، بۇ تېلېۋىزور قاناللىرىدا بۇنداق ساۋائىق چۈشكەن يەرنىڭ ئۆزىدە نۇرغۇن نەرسىنى ناھايىتى تېز، مىنۇت تەخىر قىلماستىن نۇرغۇن نەرسىنى ۋەيران قىلىۋاتىدىغان. مەسىلەن، بۇ ئوت، ماتار سۇ. بۇ ئىككىسى بەرقتە دېمەكچىدە، بىر نېمىدە چېقىلغاندا. بىر نېمىدە چاقماقتا. پارقىراپ تۇرغان نۇرنىڭ ئۆزىدە ھەم كۆيدۈرگۈچى ئوت بار، ھەم سۇ بار. سۇبھاناللا. ۋە بىقۇدرەتىھى سۇبھانە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت ئىلاھى بىلەن ھەم مۇشۇ سىلىگە پايدىلىق كۆپ سۇ يۈكلەنگەن بۇلۇت بار دېگەن گەپ. سۇبھاناللا. بۇنىڭغا قارىتا سۇبھاناللا دېمەي تۇرالمايدىغانلار بارمۇ؟ بۇنىڭغا ئۆزىنىڭ بارلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرمايدىغانلار بارمۇ؟ بۇنىڭغا قارىتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كامالى، ئەڭ يۈكسەك زات، ئەڭ قۇدرەت ۋە مۇكەممەل قۇدرەت ساھىبى ئىكەنلىكىگە ئىشەنمەي تۇرىدىغان قانداق كۈچ، قانداق بىر ئىنسان بار؟ ويسبح الرعد بحمد الله تسبيحا يدل على خضوعه لربه، وتنزه الملائكة ربها من خوفها من الله، ويرسل الله الصواعق المهلكة فيهلك بها من يشاء من خلقه، والكفار يجادلون في وحدانية الله وقدرته على البعث، وهو شديد الحول والقدرة والبطش بمن عصاه. بۇ نېمە؟ چاقماق ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قانداق قىلىدۇ؟ چاقماق ھەم تەسبىھ ئېيتىدۇ. ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن بىر تەسبىھنىكى ئۇقتۇرىدۇ بۇ تەسبىھ. ئۆزىنىڭ پەرۋەردىگارغا بويسۇنغانلىقىنى، بوي ئەگكەنلىكىنى، بويسۇنغانلىقىنى ئۇقتۇرىدىغان بىر شەكىلدە تەسبىھ ئېيتىدۇ چاقماقنى. پەرىشتىلەر پەرۋەردىگارىدىن قانداق قىلىدۇ؟ پەرۋەردىگارىنى ئۇلۇغلايدۇ. ئۇنى ئەيىب، نۇقسان، ئاجىز، ئوخشىشى بار، ۋەلئىيازۇبىللا، ئۇ، بۇ دېگەندەك بۇ خىل، بۇ نېمە ئۈچۈندۇر نۇقسانلاردىن، بۇ خىل ئاجىزلاردىن پاك دەپ ئېتىقاد قىلىدۇ. ئۆزىنىڭ ئاللاھتىن قورققانلىقى سەۋەبتىن. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ چېقىلغاننى، بۇ ھالاك قىلغۇچى، ۋەيران قىلىۋاتقۇچى چېقىلغاننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان يەرگە ئەۋەتىدۇ. مەخلۇقاتلىرىدىن خالىغان كىشىنى ھالاك قىلىپ، كۇمپەي-كۇمپەل قىلىۋاتىدۇ. كاپىرلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك بارلىقى ھەققىدە دەتالاش تارتىشىپ، جېدەل-ماجىرا قىلىدۇ بۇلار. ئاللا تائالانىڭ ئۆلگەندىن كېيىن ئۆلۈكلەرنىچۇ قايتا ھېساب-نىساب ئېلىش ئۈچۈن قايتا بۇنى قوزغاپ تىرىلدۈرگەنلىكىغا بولغان قۇدرەت ئىلاھى ھەققىدە دەتالاش تارتىش قىلىپ، شەك-شۈبھىدە بولىدۇ، جېدەل-ماجىرادا بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۈچ-قۇۋۋىتى نەقەدەر كۈچلۈك زاتتۇر ۋە ئۆزىگە قارشى مەيدان تۇتىدىغان، قارشى سەپ تۇرىدىغان، قارشى ئېتىقاد ۋە ئاللاھقا، ئاللانىڭ رەسۇلىغا، كىتابۇللاغا ۋە ئىسلامىيەتنىڭ ئومۇمىي پىرىنسىپلىرىغا قارشى تۇرىدىغان مۇنىڭغا ئوخشاش ئاسىيلارنىچۇ، ئۇنى ئازابلىشى، باتىشىگە قاتتىق قول بىلەن تۇتۇشى ناھايىتى قاتتىقتۇر. ئۇلارنى ناھايىتى قاتتىق ئازابلايدۇ، دېمەك. خوش، ئايەت كەرىمىدە «وما تغيض الأرحام وما تزداد». بۇنىڭدىمۇ بۇ ھېلىقى تىباق بار. تىباق. ئۇنى ئوبدان نەچچە ئۆتكەتتى. عالم الغيب والشهادة. ئۇنىڭدىمۇ شۇنداق تىباق. مستخف بالليل وسارب بالنهار. مستخف، سارب. بۇنىڭدىمۇ تىباق بار. ھەممىسى مۇھەسسەنات بەدىئىيە ئەللەفزىيەنىڭ قاتارىدىن بۇلار. خوش، ئەمما بۇنىڭدا مۇئەققىبات دەپ ئاتىلىشى، لەھۇ مۇئەققىباتۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئۇ ئىنسانلارنىڭ ئالدى-كەينىدە ئۇلارنى كېچە ۋە كۈندۈزدە نۆۋەتلىشىپ ئالمىشىپ، بۇنداق خىزمەت قىلىپ، نۆۋەتلىشىپ خىزمەت ئۆتەۋاتقان كاناۋاي پەرىشتىلەر بار دېدۇق. مۇئەققىبات. بۇنى مالائىكىلەرنى مۇئەققىبات دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ مالائىكىلەر ھەقىقەتەندە بۇ بەندىلەرنىڭ ئىش-كۈچلىرىنى، ئۇلارنى مۇھاپىزەت قىلىش، ئۇلارنىڭ ياخشى-يامان ئەمەللىرىنى سىجىللاشتۇرۇپ، خاتىرىلەپ، ئۇلارنىڭ ياخشى-يامان ئەمەللىرىنى يېزىپ قالدۇرۇشتىن ئىبارەت. بۇ ئىشلار كېيىن بۇلار يەتەئاقەبۇن، يەنى بۇلار نۆۋەتلىشىدۇ. كېچە ۋە كۈندۈز بەن ئالمىشىدۇ بۇلار. قانداقكى، ھەدىس شەرىپتىمۇ، سەھىھ بۇخارىيدە كەلگەندەك، يەتەئاقەبۇنە فىكۇم مەلائىكەتۇن بىللەيلى ۋە مەلائىكەتۇن بىننەھارى ۋە يەجتەمىئۇنە فى سالاتىل فەجرى ۋە سالاتىل ئەسر دەپ بىر ھەدىس بار دەيدۇ. ھەدىس بۇخارىيدا. بۇلار سىلەر توغرىدا بۇ كېچىنىڭ پەرىشتىلىرى ئالمىشىدۇ ۋە كۈندۈزنىڭ پەرىشتىلىرى ئالمىشىدۇ، نۆۋەتلىشىدۇ. قەدەممۇ قەدەم، نۆۋەتمۇ نۆۋەت ئالمىشىدۇ. بۇلار ئەسىر نامىزى بىلەن بامدات نامىزىچۇ، يەنى توپلىشىدۇ دەيدۇ. خوش. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.